حدیث اچ آندے او 98 قتل والا بندہ، صحیح بخاری اچ آیا، اوندے دل اچ خیال آیا، میں معافی منگاں، توبہ کراں۔ مولا نے آکھے ہک وقت دے عالم کے پچھوس، اللہ بخشیسی؟ اوں آکھے نہ بخشیسی۔ 98، 99 قتل ہن، کوئی مذاق نہیں، اللہ تیکوں کینا بخشیسی۔ اوکوں لڳا غصہ، اوکوں لڳی کاوڑ۔ او پہلے 99 کیتی ودا، 100 پورا کر چھوڑیس، تے ایں عالم کوں ہی قتل کر چھوڑیس۔ ول ہک ٻئے دو ڳئے، اوکوں آکھیس، یار، میݙے کنے ایویں قتل ہو ڳئن تے میں ہݨ ݙردا بڑاں، تے میݙی توبہ اللہ معاف کریسی، قبول کریسی؟ اوں آکھے، بالکل کریسی، اللہ غفور الرحیم ہے۔ دلی توبہ کر، ہک واری صحیح معنی۔ اوں آکھے، کیویں کریسی؟ آکھݨ لڳے، پہلے تے اپݨا ماحول تبدیل کر، اپݨا ماحول تبدیل کر، جیڑھی وستی اچ رہندئیں اتھوں نکل، اللہ دے ولییں دی وستی اچ ونڄ، اتھاں ونڄ کے توبہ کر، اللہ تیݙی توبہ قبول کریسی۔ ایں اپݨا بسترا چاتا، تیاری کیتی، وستی وچوں نکلݨ لڳا، رستے اچ آ موت آ ڳئی۔ حدیث پاک اچ آندے، جہنم دے فرشتے جہنم دا لباس چا کے آ ڳئے، جنت دے فرشتے جنت دا لباس چا کے آ ڳئے۔ ݙوہیں دا آپس اچ جھڳڑا پئے ڳئے۔ انہیں آکھے 100 قتلیں دا قاتل ہے، اساں ایکوں چا ویسوں۔ انہیں آکھے نہیں، اے توبہ دے ارادے نال ہا، اساں ایکوں چا ویسوں۔ نبی علیہ السلام فرمائے، اللہ نے اعلان کریتے، فرشتیو، زمین دی پیمائش کرو چا۔ اے جݙیں ویندا پیا ہا، اگر او جا تھوڑی بچی پئی ہے، سفر ڈھیر کیتی ودے، ایکوں جنت دے فرشتے چا ونڄن۔ جݙیں ویندا پیا ہا، او جا ڈھیر بچی پئی ہے، سفر تھوڑا کیتی ودا، ایکوں جہنم دے فرشتے چا ونڄن۔ اور نبی پاک دا فرمان سݨ، آپ نے فرمایا، اللہ دی قسم ہے، جݙیں ویندا پیا ہا، اݙے جا ڈھیر بچی پئی ہے، سفر اڄاں تھوڑا کیتا ہس، لیکن اللہ نے اپݨی رحمت دا مظاہرہ کریندے ہوئے اللہ نے زمین کوں فرمائے، زمین، جݙیں تھوڑی ہئیں، اݙیں ڈھیر تھی ونڄ، جݙیں ڈھیر ہئیں، اݙیں تھوڑی تھی ونڄ۔ زمین تبدیل تھی ڳئی، جݙیں تھوڑی ہئی، اݙیں ڈھیر تھی ڳئی ہے، جݙیں ڈھیر ہئی، اݙیں تھوڑی تھی ڳئی ہے۔ جنت دے فرشتے اوکوں چا ڳئن۔ توبہ دا ارادہ بندہ کرے تے اللہ اوندے گناہ معاف کر ݙیندے۔